ٺيڪ آ بابا ٺيڪ آ، ٻين کي به آزمايو اٿو، هاڻ توهان کي به آزمائي ڏسون، من ڪو ڀلو ڪري وجهو، لڳي ته ڪونه. چاچا چاچا توهان پريشان نه ٿيو، هن دفعي رڳي صاحب اليڪشن کٽي پوء ڏسجو توهان جا ڏک اڃا به وڌي ويندا. منهنجو مطلب آ ته ڏک گهٽجي ويندا. صاحب توهان جي ڏک سک جو ساٿي ٿيندو. ها پر جيڪڏهن گهٽيا نه ته اڃا به وڌائيندو ضرور. نه نه ڏک گهٽائيندو توهان جي لاء، هر حوالي سان محنت ڪندو. پينشنون وڌائيندس. اوهو ڪنفيوز نه ڪيو. چاچي کي نوڪري ئي ڪونهي ته پينشن ڪاٿو صاحب وڌندي؟ ڇا نوڪري اٿئي؟ چئو هلو. ٺيڪ آ چاچا ٺيڪ آ، دلجاء ڪر دلجاء ڪر. چري هوندي مهاراج جي زبان زبان ڪم جي، شهر ڪم جي. سائين السلام عليڪم. ها بابا بابا بسم الله، خوش آهيو؟ خير ہوگا؟ خوش آهيو. ها سائين سائين صاحب صاحب اسان اميدوار آهن اليڪشن ۾ بيٺو آهي. ٻيو سائين توهان يڪو مان ڏسان پيو گهٽين مان ورڪ ڪندا ٿا وتو، ماڻهن کي منٿون ڪندا ٿا وتو، ووٽ ڪنهن جي لاءِ ٿا وٺو؟ مان مان صاحب صاحب جي 6 فٽن جو سائين صاحب توهان کي نظر نٿو اچي؟ 2 منٽ چپ ڪر، مان ڳالهايان هن سان ته هي اليڪشن ۾ بيٺو ڇو آهي؟ ها ٻڌائيندو صاحب، پاڻ وات وڪيل آهي. توهان جو بوٿ آهي اليڪشن ۾ بيهڻ جهڙو؟ هي ته ڇڳل ڇٻو هوندو آهي جيڪو چوندا آهن، ان جي بوٿ سان تنهنجو بوٿ ٿورو ملي ٿو، توهان اليڪشن ۾ ڪيئن بيٺو؟ پر هڪڙي ڳالهه ٻڌو نه، بوٿ تي هوندو آهي ڇا؟ مطلب اهو هوندو آهي ڏسو تعليم تي. مان تعليم تقريبن 5 درجا، ها مان مطلب گهڻو پڙهيل آهيان. سائين پڙهيل لکيل جي ڳالهه نٿو ڪيان، مان چوان ٿو ته اڳيان بوٿ به هيا، هن بوٿ ۾ هنن ۾ فرق. پر پوءِ انهن بوٿن توهان کي ڪهڙو جيڪو آهي توهان صاحب هي غريب آهي ماس. تون ابا ٺر ٺر، پر توهان جو ته آهي توهان واٺن جي اها ئي ته ڪني عادت آهي جو مالڪ سان ڳالهائڻ ڪونه ٿا اچو، پاڻ شروع لڳا پيا. ها مان وري نه واٺو ٿيڻ. ها سائين توهان ٻڌايو ته توهان ڪهڙي حساب سان ڇا سمجهي پنهنجو بوٿ اليڪشن جي لائق سمجهو ٿو توهان؟ هڪڙي ڳالهه ٻڌو، توهان جذباتي نه ٿيو. هي منهنجو سيڪريٽري آهي، هي به ڳالهائيندو ۽ مان وڏي ڏاڙهي هڻي آهيان، مان ٿڪجي پيو آهيان، ان ڪري هن کي مان ٿورو ذميدار پاڻ. هڪ ڳالهه ٻڌو، توهان ڀلا جن بوٿن کي ووٽ ڏنا انهن بوٿن توهان سان ڪهڙو اشر ڪيو توهان کي خبر نه آهي؟ بلڪل توهان صحيح آهيو، اسان سان ظلم ٿيو آهي، اسان سان قهر ٿيو. ها پوءِ اڃا به توهان معنيٰ آزمايلن کي آزمائيندو، اهو ڪا ٺهي نٿو نه. توهان جو بيٺا آهيو اليڪشن ۾ توهان گارنٽي ڪهڙي آهي جو توهان سڀاڻي اسان جا مسئلا حل ڪندو؟ بابا توهان جا سڀ مسئلا حل ٿيندا، توهان مسئلا ٻڌايو هن مهل ئي ته حل ڪيون، اهو ڪهڙو ٿي ويندا ٿي ويندا حل سائين. نه نه لکت ۾ ڏيندو؟ ها لکت ۾ لکت ۾ ڏينداسين. مون کي ٿورو معنيٰ آڱرين ۾ معنيٰ ڳڍڙيون پونديون نه، لکي وٺنداسين پوءِ لکنداسين. نه نه آڱرين سان نه لکو ته پوءِ گهٽ ۾ گهٽ ڀلا اهو آڱوٺو جيڪو هڻبو آهي، آڱ ٻوڙي پوءِ هڻبو آهي، اهو هڻجو. صاحب پڙهيل لکيل آهي، آڱوٺو ڇو هڻي؟ صحيح ڪندو آهي صاحب. صحيح به ڪيان پر ٿورو ٻڌايو نه، آڱرين ۾ فالٽ آهي، باقي آڱوٺي جو جيڪو هڻڻ جو مسئلو آهي ته منهنجو فنگر پرنٽ لڳل ڪونه ٿا. سائين توهان هيئن ڪيو نه، توهان جي آڱرين ۾ لڪيرون نه آهن، توهان ڪچي سر کڻو، هن جو ٿورو پاڻي هاري پوءِ هيئن ويهي ڪيوس، آهستي آهستي لڪيرون سڌيون ٿي وينديون. بابا ڳالهه ٻڌ نه، جيستاڻي مان اهي سر گهسايان ۽ فنگر چٽا ٿين تيستاڻي مان الائي ڪيتري جيڪو آهي ورڪ ڪري ايندس. نه ٺيڪ آهي مان مڃو، پر ذمو ڪير کڻندو؟ ذمو ذمو توکي ڇا تي رکيو؟ ها ها ذمو مان کڻندس صاحب، تون پريشان نه ٿي، ويٺا آهيون اسان. ٺيڪ آهي پر ذمو لکت ۾ کپي. ڳالهه آهي چٽي، ووٽ آخر ووٽ ان جي اهميت آهي، ماڻهو سمجهن ٿا ته ووٽ ڪا حيثيت ڪونه ٿو رکي. اسان جي ووٽ ڏيڻ کان پوءِ ته ڪنهن ڀلي ڪرسي ٿي مليو، نه ته هونئن ڄڻ پاڇا ڪڍي نٿا وٺو. ها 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 توهان جو هر مسئلو، تون مسئلا ٻڌا، مسئلا لکندو نه بابا، لک موبائل ۾. سائين هاڻي پهريون مسئلو اهو آهي ها ته منهنجو نالو آهي ڏنو پٽ ڇٽي جو. ڏنو معنيٰ هن کي ڏيڻو پوندو پوءِ ڪڏهن ڄاڻ. ها ها پٽ ڇٽي جو. ها سائين اسان جنهن گهٽيءَ ۾ رهون ٿا ها اتي نالي به ڪانهي ٺهيل. ٺيڪ سائين پوءِ اسان وري ڪپن سان هيئن ڪري پاڻي روڊ تي اڇليندا. معنيٰ نالي جو مسئلو اهو ڪپو ڀڄي پيو آهي. نالي جو مسئلو آهي، نالي جو مسئلو اها لک. اهڙا مسئلا ته صاحب گهڻا ئي ختم ڪيا آهن، حل ٿي ويا مسئلو سمجهه. نالو نالي جو ڏنو ول جو ڇٽو. ڏنو ڇٽو نالي جو مسئلو. هاڻي هيئن ڪر بابا، ڏس ڪو ڪپو وٺ هن جو پلاسٽڪ جو، ڀائو کي وٺي ڏي ته نالي جو پاڻي ڪڍي ڪڍي، بس ٺيڪ آهي. اهو سائين اهو ته اسان هونئن به کڻندا آهيون، نالي ڪير ٺهرائي ڏيندو؟ نالي بابا ڏسو نه، اسان اليڪشن ۾ بيهنداسين، توهان ووٽ ڏيندو، جنهن مهل ڪامياب ٿينداسين तव्हांजी नाली मसइलो हल थी वेंदो। हिन इलेक्शन में न थियो त मथी में थी वेंदो, पर परेशान न थियो तव्हां। हा लिख नालो छा अथई? ॾिनो पुट छुटे। ॾिनो पुट छुटे जो जी नाली डराणी आहे। डराणी कीअं? न मतिलबु त पहिरीं जेका ठहंदी त उन खां पोइ ॿी ठहंदी न। हलो ठीकु आहे। ऐं ॿियो मसइलो लिखो। ॿियो बि आहे? हा ॿुधायो साईं। उहो लिखो त असांजे घिटीअ में जेको रोड आहे इहो को पुराणो ठहियलु आहे, हाणे उहो ख़तमु थी वियो। हाणे उन में पथर हितां चूंबूं थियूं निकिरनि, असां लॻूं था पेरनि में लॻनि। पेरनि में मतिलबु पथरनि जूं चूंबूं। हाणे रोड जो मसइलो, रोड जो को मसइलो को इशू ई कोन्हे। हा इहो को मसइलो। बाबा नालो छा अथई? ॾिनो पुट छुटे जो। ॾिनो पुट छुटे जो लिख। ॾिनो पुट छुटे जो घिटी में जेको रोड जो मसइलो आहे। ठीकु आहे। हाणे माना तव्हांखे पथरी थियूं लॻनि। हा हाणे घणा आहियो घर में भाती? मुड़ुस ॿ असांजा ॿार। हा चार भाती। हाणे ॻाल्हि ॿुध, ॿ वॾा चोंपल माना 4 जोड़ा, ॿ वॾा चोंपल ऐं ॿ नंढा चोंपल हिनखे ठोक। हा हा चोंपल खे ठोकींदो मूंखे। बाबा ॿिनि कहनि वारा चोंपल तव्हांखे वठी ॾींदासीं, पोइ तव्हांखे जेके पथरियूं लॻंदियूं न उहे तव्हांखे पथरियूं लॻंदियूं, तव्हां उहे चोंपल पाए घुमो। हा पर मक़सदु आहे त पोइ रोड केरु ठाराए ॾींदो? रोड बाबा तव्हां असांखे वोट ॾींदो, असां कामयाबु थींदासीं, तव्हांजो रोड ठही वेंदो, ठही वेंदो, ठही वेंदो। हा इहो अंग्रेज़ जॾहिं कमु चवंदा आहिनि त ओके माना सही आहे। ओके साहब कम थी। हाणे मसइलो इहो आहे त अञा हिकिड़ो अञा बि मसइलो आहे साईं। लाज़मी आहे वोट था ॾियूं। ऐं साईं कहिड़ी मसइलनि वारे पाड़े में वठी आयो आहीं साहब? ख़बर थी वई हा कंदा वञो, इलेक्शन खां पोइ लभंदा हा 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 मसइलो आहे। ॿुधा ॿुधा असां हल कयूं। साईं मूंखे पुट ॼाओ आहे। पुट ॼाओ हुन नालो रखिणो आहे? न न हुनखे 6 ॾींहं थिया आहिनि, सुभाणे छठी अथसि। छठी त आवा आवा हिन घर किलो खनि मिठाई वठी पहुचाईंदुसि। साईं मिठाईअ खे छॾियो, असली ॻाल्हि ॿुधो। हा ॿुधायो। उहो छोकिरो वॾो थींदो त ज़रूरु नौकिरी कंदो न। उन नौकिरीअ जे लाइ मां तव्हांखे चई थो छॾियां अॻु में ई त नौकिरी मुंहिंजे पुट जे लाइ तयारु आहे। बाबा हाणे ॼाओ आहे, इहे 20 साल 18 साल लॻंदा, पहिरीं ॻाल्हि त पढ़ंदो। हा मसइलो हिन छोकिरे लाइ लिख। नालो छा अथई? ॾिनो पुट छुटे जो। ॾिनो पुट छुटे जो। हा ठीकु थी वियो। हा बाबा हिन छोकिरे लाइ लिख हिकिड़ी स्लेट कराईंदो, सोहर तव्हां कराईंदो। हिकिड़ी स्लेट हिकिड़ी पटी। स्लेट पहिरियां पढ़ंदो पोइ नौकिरी कंदो न। स्लेट पटी असांजी तरफ़ां। साईं नालो ई न रखियो अथई त पोइ नालो कीअं ॿुधाईंदो? नालो आहे न कहिड़ो? बेगो। बेगो ॾिनो पुट छुटे हे ॾिनो हिन जो पुट बेगो। हल ठीकु आहे, बसि न मसइला ख़तमु थिया। अञा हिकिड़ो ॾुखियो मसइलो आहे, इहो महिरबानी करे हल करे वञो। ॾिजां त छा मोबाइल ॾे मां हमरा था ॻाल्हायां। साईं न पहिरीं मुंहिंजो मसइलो हल कयो। मां वोट थो ॾियां, मां वोट हा हा मसइलो ॿुधायो। वोट हिकिड़े ते माण्हू खटींदो आहे। ॻाल्हि खे सम्झो, सम्झो ॻाल्हि खे। तव्हां हुनजा मसइला ॿुधो। हा हा ॿुधो बसि ॿुधो। हा ॿुधा साईं असांजो वॾो भाउ आहे, उहो असां सां सही नथो हले। असां रोज़ रोज़ विड़े त मूंखे ठोंचा बि ॾियईं, लतूं भयईं ऐं मूंखे ॿधे कराईं। झेड़ो छा था? झेड़ो चई असांजी भाॼनि ॾाढी ॾिंगी आहे, ढारनि मां आहे न। असां असली ॾाॾे पुटीअ मां आहियूं। अच्छा हुनजी जेकी ज़ाल आहे, मुंहिंजी ज़ाल सां रोज़ विड़े थी। पोइ तूं पक भाॼाए सां खसड़ बसड़ कई? न साईं, मूंखे नूर बि सुबुह जो कम ते निकिरूं था, राति जो मोटूं था। बसि मुंहिंजे भाउ खे सम्झायो त शर्म हया करे, माइनि जे चवण ते न लॻे। न न पोइ तव्हां लाॻी माइनि खे सम्झायो। इहो माइनि जी ॻाल्हि थो करी त पोइ मां इलेक्शन में नथो बीहां। ॻाल्हि न छो मसइलो इहो आहे त साहब जे घर में ख़ुदि इहो मसइलो हली रहियो आहे, उहो हल केरु करे? तव्हांजो मसइलो कीअं हल कंदो? पंहिंजो मसइलो हल नथो करे। बाबा इहे ज़ालुनि वारा मसइला असां त छा पर जिन बि हल करे कोन सघिया। जिन कीअं न हल कंदा? बाबा हिकिड़े माण्हू खे हेतिरी हेतिरी शीशी लॻी। हा उन शीशी जो जीअं ढक खोली उन मां जिन निकितो। हुकुम कर मुंहिंजा आका, छा खपई? हुन चयो बाबा मूंसां मुंहिंजी ज़ाल नथी ठहे, रुगो मूंसां मिड़े थी, इहो मसइलो हल कर, मुंहिंजी ज़ाल खे हली सम्झा। पोइ जिन छा कयो, वरी हुन शीशे में घिड़ी वियो ऐं हुनखे चई महिरबानी करे ॿुधी ज़ोर सां बंदि कर, इहो मसइलो मां ई हल कोन करे सघां। जिन बि उनखे बि शीशे में ज़ाल बंदि कयो। पोइ हाणे छॾियो भला माइनि जे मसइले खे। हाणे तव्हांजी इलेक्शन में तव्हांखे वोट ॾियण त रश्को त मोकिलींदो न? रक्षो मोकिले वोट घणा आंदा? वोट सही ॿ। हली वेंदो कमु साहब। हा हलो ठीकु आहे, माण्हू हिकिड़े वोट ते बि खटे हिकिड़े वोट जो कमु न साईं। साईं तव्हां कहिड़े वार्ड में बीठल आहियो? मां तक़रीबन बाबा दादू शाहजहां पार्क मज़ूराबाद इहो तक़रीबन। पर साईं मां त हितां जो न आहियां। ڪٿان جو؟ مان ته موندر رهندو آهيان. ڀڳا پهريون نه ٻڌائي ته موندر رهندو آهي. هيڏو صاحب کي ڪتي وارو، منهنجو مطلب آهي ته هيڏي ساري جو ڏياڙي هڻائي ٿي صاحب کان، ڏسي ٿو صاحب جا چپ خشڪ ٿي ويا آهن. سائين اڄڪلهه لسٽن ۾ اهڙي هيرا ڦيري ٿي اٿن جو چون ٿا دادو وارا موري ووٽ ڏئي ڏيو، موري وارا دادوء تي ووٽ ڏيو، سيوهڻ وارا ڀاني ڏئي ڏيو. ٿي سگهي ٿو مان ته هنن جي وچ ۾ آهيان نه، متان منهنجو ووٽ توهان کي لڳي وڃي. متان ائين ٿي سگهي ٿو، ائين ٿي سگهي ٿو. توهان بس مون جي ڪم جي پار اٿو، مون کي وري توهان جي ووٽ جي پار آهي. جي اتفاق سان به توهان اچي ويو مون واري وارڊ ۾، هي منهنجو واعدو آهي، چال سميت ٻئي ووٽ ائين ٻوٿ تي ڇپ نه ڪرائين ته منهنجو نالو لاهي ڪنهن ٻئي تي رکجانء. نالو ڇا اٿئي؟ هر هر تو پڇي نالو ڇا اٿئي؟ نه هونء واقف ته ڪانهي نه. پڪ ڪئي نه، پڪ ڪئي نه بابا، پڪ ڪئي. شايد گهڻن ماڻهن سان ملون ٿا ته نالو ياد هوندو ته ڇوٽو پٽ ڏني جو. وري وري بابي کي کڻي هيٺ آڻي، مون کي کڻي مٿي لکو. ڏنو پٽ ڇٽي، ڏنو پٽ بيگي، بيگو منهنجو پٽ آ. اڇا جيڪو هاڻي ڇا ۽ جيڪي ننڍڙا ٻار اٿئي انهن جا شناختي ڪارڊ مان به ٺاراهيندس، پر اهي ڏئي وڃ انشاءالله. عمر ڀلي هجي نه هجي، بس توهان ڇٽو ڏي. اڇا مرحوم پيء هوندي نه، اهو گذاريو، اهو گذاريو نه، تون ان ڪارڊ کڻي اڃا ٺپو مان توکي هڻائيندس. معنيٰ هي مشين استعمال ڪرڻ ائين نه نٿا ڏيو ته جيئن گوبي هڻي سگهون. جي مشين استعمال ٿئي ته پوءِ اصلي ووٽ ٿيندا. مسئلا آهن، مسئلا ته حل ٿيندا نه. ها اها ڳالهه. تون ڇو جذباتي ٿو ٿي؟ بيگي آ پٽ، بيگيو منهنجو پٽ آ. يار ماڻهن سان ملون ٿا، ٿورو هل ٺيڪ آهي. هاڻي ته مون کي سڃاڻ نه، سڀاڻي ائين ته وري پڇي ته ڪنهن جو پٽ؟ بس تون ڇٽي. مان ڪير آهيان؟ تون ڇٽو ۽ تنهنجو پيءُ ڏنو. سائين پيءُ جو نالو ڏنو آهي، هي ڇٽو آهي. اڇا بابا مان ڏنو آهي، مان ڏنو آهي، مان ڏنو آهي. چڙهيو ووٽ کان اڳ ۾ ئي منهنجو پيءُ بچائي ڇڏيو، ڏيڻ کان پوءِ الائي ڇا ڪندا.